Tamam ya bu deyn xo deyn. Zeyni. Zeyni aşta var deyn be Zeyni. Bismillahirrahmanirrahim. Hadi Ali. Hamd û pesn û wesf û spasiyê xweş ji bo wî Xwedayê bî ku Rebbê temamê alema ye. Selat û selam bibarî li ser başê mexlûqa go Muhammed aleyhî selat û selam li ser hevalê wî, ehlê wî, kesê wî, li ser rihê miriyê vî cebanê hana û li ser rihê miriyê hazira teva. الحمد لله الذي لا يبقى إلا وجهه. حمد جوی خدای ربی کو کس سر وجه عرده نامینی جوی پیدا. ملک مال کسی ما نامینی جوی پیدا. بهبونا خوا بردوام دکی و بتنبونا خوا هیا حوجبونا وی بال کسی و نینا. إنسان آفراندیا جمرنه را و جیانی را. وعد خدا و رسول وی گوجمر دایه جی اوا. منها خلقناكم. ام جوی آخه چه بون؟ ام كفن بن في آخه وفيها نخرجكم. ام جوی آخه در كفن هرم ببال خدیوا. یا نایف کره آسیا. زانبتش فراهیا دنیای درکتی تچوی بال تنگایا تربیوا. تش زحمتی و بار دنیای خلاص بوی ادی تچی بال جیانا برزخی با. تش خودی جی جمره وعد کریا اوا. یا نایف کره آسیا. آن هاود ملائکت جملائکت رحمه ورن سرتا. تجوانا ترسا تجواسا هناك و بزمانکی فسیحی کردی کرمانجی و پرسش بکن و ببیجن ما خدای تکیام پیغمبر تکیا دین تچیا کتاب تچیا قبلت تکدرا برای تکینا خوی تکینا تجی بزمانکی فسیح کرمانجی برسوا و بدا. ببێژە ڕەبێ من ڕەبێ وەیام ببێژە دینە من ئیسلامە پێخەمبەرێ من محەممەدا کتابا من قورئانە قوبلەتا من کەعبەیە برایە من مێرێ مسلمانن خۆێ من ژنێ مسلمانن. یا نایف کوڕێ ئاسیا. زانبە گو ئەف ترباهانا ونجی زانبن جەماعەت. یا کورت کورتا جهنمەیە یا بەخچەک ji بەخچێ جنەتەیە. ئەم هێویدارن کوشتەرە ئەف ترباهانا ببی بەخچەک ji بەخچێ جنەتەیە. ئەv قوناغا تە یەک ئەمینە ببال ئەخرەتێ زانبە گۆ ئاخرەت حەقە. زانبە گۆ پرسە ڤە مەلایکەتێ ها گۆتێنە سەرتا شتە پرس بکن ئەو جی حەقە. زانبە گۆ جەنەت حەقە جەهنەمە حەقە. زانبە گۆ حیساب ژیکێ حەقە. حیساب و حەساب و نەشر یعنی ڕابوونا ji تربê چوونە بال خودێ ve jîkê حەقە. Vê jî zaniba go kesê momin di cinetê da wê Xwedê bibînin, xweşkayî û speytaya Xwedê jî bibînin, ew jî heqa. یا نایف کوڕێ ئاسیا وێ وعدا خوای لە دنیایە گۆتەتم دگۆت لا إله إلا الله محمد رسول الله. Ji Xweda pê de ti îlah tune na û Muhammed jî pêxemberê wiya qasidê wiya. Wê wade bîne bîra xwe û li ser wê wade ba. Dîsa sênime bîra te. Minha xelaqnakum. Em ji vê axê çêbûn. Em ê ketina, em ê ketin, em ê kevin vê axê, em ê carkî dî ji bin vê axê rabin. Hesabê kirina xwe li dinyayê me çi kiriya, em ê li bar Rebbê xwe bidin. Ez ê vîdarim ku Xwedê Teala alîkariyê bidîta, zimanê te li ber suala melayketa vekî û tu bi zimanekî kurmancî fesîh bersiva wa bidî û Xwedê Teala tirba te bikî bexçekik. Ji bexçê cinetê înşellah. Ji bo şerefa pêxember û heval û ehl û kesê wî, ji bonî rihê miriyê vî cebanî hemûçka, xisûsan ji bo rihê vî merhûmê ha Naîf kurê Asya, ku em niha wî dişên min bal Xwedê va. El Fatiha. Xwedê rehma xwe lê bike înşallah. Daba xwe lê helal kin. Daba xwe lê helal kin. Helal bikin rehma dê babê wa. Xweş helal.